قلات میں آٹے کی بحران پیدا ہو گئی۔ شہر اور گرد و نواح کی دکانوں کو آٹا دستیاب نہیں ہو رہا اور نہ ہی یوٹیلیٹی اسٹوروں پر دستیاب ہے۔ غربت اور بے روزگاری کے ستائے ہوئے عوام پہلے ہی کھانے پینے کی اشیاء سے کافی حد تک محروم تھے، اب مارکیٹ میں آٹے کی قلت پیدا کر دی گئی۔ شہریوں نے وش ٹی وی سے گفتگو کرتے ہوئے کہا کہ رحیم، قلات واحد علاقہ ءِ کہ داڑے کرے نت کرے بالکل نایاب ءِ، اور دا وخت آ کرے کلو نا، 2 کلو نا حساب آ کرے مخلوق کرے نت دننگ ٹی، حالانکہ نصیر آباد ٹی کرے غلہ دڑانے اور ایڑے وافر مقدار ٹی کرے غلہ ملنگ ٹی ءِ، لیکن ننا حکمران آتا نااہلی نا وجہ غان کرے مخلوق 1 کلو، 2 کلو، داسہ نی اندازہ خلک ہرانا اراٹی کرے 20 افراد ءُ، 25 افراد ءُ، دا 2 کلو اودے کرے انت مرو؟ تو لہٰذا ہراکہ کرے نت ئنا کرے بحران ءِ، دادے کرے ننا زی آ توجہ مرے، اور ہرا قلات نا کوٹہ ءِ او مکمل کرے، اودے کرے ملے۔ دا انتہائی کرے قلات والا عوام تو کرے ظلم ءِ، ناانصافی ءِ۔ وجہ ہندادے کہ بھئی آل بلوچستان ٹی if, ہموکان سندھ آن ہلنگ ٹی افس، ولدا اگہ جیکب آباد آن ہلنگ ٹی، ولدا ٹیپل ٹی ہلنگ ٹی، ولدا لکپاس ٹی ہلنگ ٹی، راہداری نا ہیت ءِ کننگ ٹی ءُ۔ دا تقریباً اسہ ہفتہ سے قلات ٹی نت اف۔ نن تو انت اس کہ دا ارا مسہ دے آن اسٹاک ننا خلاص مسنے نت ئنا۔ داسہ ارے 5 5، 5 5 کلو، 10 10 کلو ارے نن تننگ ٹی اُن۔ مچ بازار ٹی نت اف۔ او اینو کہ ارے نن کوئٹہ ٹی چا میٹنگ میٹنگ مسنے۔ داسہ کہ ارے راہداری ننے ڈی سی صاحب ایتک، ڈی سی صاحب آن کہ ارے نن راہداری ہلینہ۔ اینو انشاءاللہ لوڈ مریک، دا مسہ چار دے سے لگک، ہمو کراچی آن بریک ننا۔ دا ایک طرف قلات کو حکومت کی جانب سے کافی سالوں سے گندم کا سرکاری کوٹہ بھی نہیں مل رہا، جس کی وجہ سے ہر وقت قلات میں آٹے کا بحران پیدا ہو رہی ہے۔ شہری 20 کلو کے تھیلے نہ ملنے کی صورت میں 5 کلو خرید کر گھروں کو لوٹ رہے ہیں۔ شہریوں نے ڈپٹی کمشنر سے مطالبہ کیا ہے کہ قلات کو گندم کی سرکاری کوٹہ فراہم کرنے کے لیے اعلیٰ حکام سے بات کرے تاکہ شہر میں آٹے کی قلت پر قابو پا سکے۔ کیمرہ مین یاسر زہری کے ساتھ امجد سلامی۔